ماشاءاللہ عبدالخالق میاں تیار ہوئی تے آئی گئے جی۔ ماشاءاللہ تساں تکو جی ویو جا بننا، او بہت ہی خوبصورت بننا ہے۔ اے عبدالخالق میاں ہوراں نی کار آئی ہے جی میدان وچ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، گڈی نیچے نہ لگ جائے۔ واہ جی واہ، ماحول بن گیا جی۔ جی مہاڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو اور اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج ساڑی خدمت ہی پھر حاضر ہاں جی ایک نئے ویڈیو کے ساتھ۔ اس ویلے جو میں موجود ہاں جی، او موجود ہاں جی، تکی تے پچھانو جی کس جگہ موجود ہاں جی۔ بالکل اس ویلے میں موجود ہاں جی ڈڈیال شہر وچ۔ تساں تکو ماشاءاللہ ڈڈیال شہر نیاں رونقاں جڑیاں اج ہے ہیاں جی، او تھوڑیاں گھٹ ہیاں۔ تے باقی تساں تکو کار جائی رہی ہے جی ساوے کلر وچ، اپر اس نے پیا ہوا ہے کشمیر نا جھنڈا۔ اے وی لوکاں نا پیار ہے جی کشمیر نا، کہ انہاں اپنی گڈی جڑی ہے جی او کشمیر کلر چ بنوائی ہے، کشمیر جھنڈے چ بنوائی ہے۔ تے باقی ساڑا جیہڑا انٹرو ہونا، او گھروں ہونا، تے اج اساں انٹرو جیہڑا اپنا ماریا نا جی او ڈڈیال شہر چ ماریا، کیونکہ جلدی چ نکلتے ہیں تے گھروں انٹرو نہیں لگا۔ تے میں چلو ہن ڈڈیال شہر چ ماری گئی ہے، کیونکہ اج اساں جانا سی شادی پر۔ تے اے پار دکان ہے، اتھا ساڑے پاپا ہور گئے، دانی بھائی ہور۔ شاپنگ وغیرہ ہوئی گئی ہے؟ اے ماشٹر جی ہار رہی گیا سا، میں او چائی نا۔ بڑا جلدی کندا نے۔ دوا ہار جڑا ہے نا، او گھر پیا رہیا۔ تے میں کہا رہنی دیو، تے پھر اے مسیرا ہی بھائی ہوراں دے۔ مسیرا نی شادی ہوئی جائی، ظاہر ہے ہار شار تو بننا نا، مسیر ناراض نہ ہوئی جائے۔ مسیر ماں رسی بھی دینا، دوستاں پر دوست اپلے کریے لگا نا میں۔ تے مسیر ناراض نہ ہوئی جائے۔ اج بڑی میچنگ کیتی ہے۔ رسیا ہوا، میچنگ کی ہے جی، میچنگ نہیں پاؤ۔ میچنگ تو میں ماشاءاللہ تساں کالا پور کری اڑیا ہے۔ کالا پور، میں کہا مسیرا نال ریساں، او کالے ٹکے نی طرح، او جڑا تو مسیر ناراض کیاں ہویا؟ آنا ہے، راتی نسی گیا میں، ماسٹر نے صحت خراب سی، تاں نہ گیا۔ اے تو صحیح پیا اس۔ اس ٹھیک ہے، کتھا غلط کری چھوڑیا، مکی مسیرا مارے نے ناراض کری چھوڑیا۔ اور راضی کرا سکنا جی۔ لانے ٹائم آیا، تساں نسی گیو، نسوائی اڑیا گیٹیاں، تساں ہی لانے تے مہندی ہوئی گئی سی، میں نہ، نہ، راضی کرساں، جلے نا ادھرے۔ جلے راضی کرنے اس پہلے۔ جی ماڑے دوستو، فائنلی شاپنگ وغیرہ ہوئی گئی ہے جی، ہار شار اساں گھندا ہے۔ دانی بھائی او ہار چائی تے کھلتے ہوئے۔ تے موٹر سائیکل جڑا ہے جی، او سارا اے کھلتا ہوا ہے۔ تے موٹر سائیکل ہن بیساں تے جلساں جی برات آلیاں نے گھر، تے پھر تساں کی اگے دسنے آں جی برات نا ایونٹس۔ اس ویلے اساں پہنچی آئے جی شادی آلے گھر۔ اے اگے اساں تکو سیٹاں جڑیاں ہیں جی، او تے ساریاں خالی پیاں، تے باقی اوپر اساں تکو کمرے نی شو، ماشاءاللہ میں بہت ہی خوبصورت ہے۔ جی دانی بھائی۔ جی، جی، بسم اللہ۔ عوام کدھر گئی ہے؟ عوام گئی ہے مہاراجا ہی باہر کڈنے۔ مہاراجا ہی باہر کڈنا سر؟ مہاراج کی نہیں باہر رکھنا کیا؟ او مہاراج نے تیاری کرنا۔ تیاری کرنا پیا۔ اج آلا دھیاڑا جڑا ہونا، تھوڑا نروس ہونا نا۔ بندہ آخنا کوئی کسر رہی نہ جائے۔ ہاں۔ اے موقع دوبارہ زندگی لبنا۔ ساڑے تو کول پار چاچا بیٹھے، میں دلہے میاں سے زیادہ چاچا چمکی رہے۔ بس پھر کیا کرو، چاچا آخنے نا چمک کڈی جائے۔ اے تو کول ادھر چاچے ہونا۔ وعلیکم السلام چاچا، کیا حال ہے؟ واہ، سوہنی پگ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ماں چاچا اور اپنے سنگی لبھی گئے نے نا، انہاں نال پہلے ملاقات کرسن، ساڑے نال بعد ہی کرسن۔ کیا تاں کرسن یا نہ کرسن۔ لات مارے لے۔ ماڑے دوستو، فائنلی دلہا میاں ہوراں نی کار جیڑی ہے جی، او آ گئی ہے جی میدان وچ۔ اے تکو کار ہے جی دلہا میاں ہوراں نی۔ اے ہن دلہا میاں ہور بہن گیا جی گڈی وچ۔ ماشاءاللہ، سارا پورا جی بیٹھ کے گڈی وچ۔ فائنلی دلہا میاں ہور پئی گئے جی گڈی وچ۔ ہن گڈی جیڑی ہے نا جی دلہا میاں ہوراں نی کھلی پئی ہے۔ ہن تے بھراؤ، ہن جیڑی برات ہی او روانہ ہوئی چکی ہے۔ نال نال جلنے جانے آں تے نال نال تساں کی اگلے سین دسنے جانے آں۔ کیونکہ جیسا کہ تکنے اس مسیر مانا سی سی تکنا پیا تھا۔ اے تک پیا تکی سکنے۔ فائنلی کاراں شاراں آئی گیاں جی اس ویلے گرائیں وچ۔ ماشاءاللہ تساں تکو جی ویو جا بننا، او بہت ہی خوبصورت بننا ہے۔ اے دلہا میاں ہوراں نی کار آئی ہے جی میدان وچ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، گڈی نیچے نہ لگ جائے، آرام سکون نال کڈی رہے۔ لو جی، گڈی ہن اتھوں ٹرن کنی رہی ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اس ویلے اساں جیڑے موجود ہاں جی، او موجود ہاں جی آڑا جٹاں چوک وچ۔ تے باقی اساں تکو ہے جی ڈڈیال شہرا نا ویو۔ ماشاءاللہ، ماشاءاللہ، عوام جائی رہی ہے جی اپنے کماں کاجاں پر اور شہراں نی طرف۔ تے باقی ہن اساں کی انتظار ہے کہ اتھا برات اچھے تے اساں اس نا گھننا جی کلپ۔ تے فائنلی اساں تکو جی برات آ گئی ہے شہر وچ۔ تے اے ہن جائی رہیاں کاراں، ٹرن کنی رہیاں جی اتھوں۔ تے اے جیڑیاں کاراں جاسن جی اگے بائی پاس نی طرف جاسن۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ دلہا میاں ہوراں نی گڈی گئی ہے، باقی آ V8 گڈیاں جیڑیاں ہیں جی، او ساریاں ہن جائی رہیاں جی اگے، کیونکہ برات جیڑی کھڑسن نا جی، او بائی پاس آلی سائیڈ سوں کھڑسن نا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ گڈیاں اگر تساں تکو، گڈیاں جیڑیاں ہیں جی، او ساریاں وائٹ ہی ہیں۔ ماشاءاللہ۔ میں نا، کیا ہی بات ہے جی، کیا ہی بات ہے۔ اساں اس ویلے پہنچی ہیں جی رٹہ اکبر چوک وچ۔ تے برات کی تکی رہے کہ ادھروں برات اچھے، تے ادھروں ٹرن گھنے تے پھر جائے بائی پاس پر۔ تے اساں اس نی فوٹیج بنا تے تساں کی دساں آ۔ فائنلی اس ویلے برات آئی گیا جی، اے گڈیاں تساں تکو ہے، اتھوں ہن گھنی رہیاں ٹرن۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے ساریاں جیڑیاں ہیں جی، او V8 ہیاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ توڑو توڑ تساں تکو تساں کی نظر اچھسن جی وائٹ گاڑیاں۔ ماشاءاللہ، تساں تکو جی گڈیاں ہن جائی رہیاں اگیاں، تے اساں جائی رہے ہیں گڈیاں نے پچھے۔ ماشاءاللہ، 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 ماشاءاللہ۔ اے تساں تکو جی ساریاں تساں کی نظر اچھنیاں V8۔ اے جی جائی رہی برات بائی پاس پر جائی جی، ماشاءاللہ۔ فائنلی تساں تکو جی برات جیڑی ہے جی، او پہنچی آئی ہے۔ ماشاءاللہ، تساں تکو جی۔ واہ جی واہ۔ ماحول بن گیا جی۔ اے ماشاءاللہ تساں تکو جی ڈنگل دربار۔ اتھا ہن دلہا میاں ہور جاسن جی، دعا شعا منگسن۔ فائنلی تساں تکو جی دلہا میاں ہور دعا شعا منگی تے آ گئے جی باہر۔ فائنلی دلہا میاں ہور دعا شعا منگی تے دربار سوں ہن جائی رہے جی کار نی طرف۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ، دلہا میاں ہور تیار ہوئی تے آئی گئے جی باہر۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ دعا جی، اپنی سناؤ، ٹھیک ہو؟ سب ٹھیک ہے؟ اللہ نا شکر۔ سب سے پہلے تساں کی شادی بہت بہت مبارک ہوئے۔ خیر مبارک جی، تساں کی مبارک، ساڑے بھراؤ تساں۔ خیر مبارک۔ تساں اساں واسطے آئے ہو، ٹائم کڈی تے۔ اچھو جی، استاد جی۔ بہت بہت شکریہ تساں۔ بہت شکریہ۔ چلو جی، گڈی پیو ہے۔ جی ماڑے دوستو، فائنلی اس ویلے اساں پہنچی آئے ہیں جی کشمیر مارکیٹ ہال وچ۔ تساں کی نظر اچھنا ہوسی ہے پار جی کشمیر مارکیٹ ہال تے۔ چلو تساں تکو جی برات آئی رہی ہے۔ تساں تکو جی ڈڈیال آلیاں نی برات آئی گئی ہے ہال وچ۔ ڈڈیال آلیاں نی برات آئی گئی ہے جی۔ جی ماڑے دوستو، اساں تکنے ہوسو جی، فائنلی کھانا شانا آئی گیا جی ٹیبل پر۔ جی ماڑے دوستو، فائنلی اساں کھائی پی نا تے آئی گئے ہاں جی باہر۔ تے اج سین اس طرح نا ہویا کہ کھانے نے اساں تساں کی سین نہ دسی سکے، کیونکہ ویڈیو کیا کافی لمبی ہونی سی۔ اس تو بعد اندر گیا، اتھا لگا سی یار میوزک۔ تے میں آخیا بھی کھانے کی رہن دیو، جیڑی ویڈیو بنائی گئی نا جی، اوہ ہی رہن دیو۔ کہ اساں تکو جی ویو، ماشاءاللہ، ماشاءاللہ، بہت ہی خوبصورت ویو ہے جی۔ شام نے ٹائم اساں کی نظر اچھنا ہوسی ہے جی کشمیر مارکی ہال۔ باقی سب کے ساتھ جی اجازت، اگر ویڈیو نے دوران کسے قسم نی کوئی غلطی کوتاہی ہوئی ہے تو معاف کرے، تب تک دوستو اجازت، فی امان اللہ۔